جيئن ته اڄ پنج ڏينهن ٿي ويا آهن اسان جي ڳوٺ جو ڪو به M P A M N A اڄ پنجن ڏينهن کان پوء آيو آهي هن مهل تائين ڪجهه به نه ڪيو اٿس اسان جون زمينون فصل ڪيلا منهنجا ٻه پوليٽري شيڊ آهن 10,000 چوزي جا ان ۾ 500 ٻوري فيڊ جي هئي 10,000 چوزو هيو هڪ ڪڻو به نه بچيو فيڊ به تباهه ٿي وئي شيڊ به ختم ٿي ويو ۽ سڄو ڳوٺ جيڪو آهي هن مهل تائين بک تي اڃ تي ويٺو آهي ڪو به اعليٰ آفيسر هن مهل تائين. جيڪي انتظاميا اها چوي ٿي اسان ڳوٺاڻن کي راشن مهيا ڪيو آهي ٽينٽ نه مهيا نه ڪيا نه آهن. ڪجهه به نه ڪجهه به نه اڄ پنج ڏينهن ٿي ويا آهن من پسند ماڻهن کي ڪنهن کي به معنيٰ ڪو به جيڪو پنج ست ڳوٺ آهن يا ڏهه ڳوٺ آهن ڪنهن کي به ڪجهه به نه مليو آهي سائين ڪجهه به نه مليو آهي نه کائڻ پيئڻ نه ڪو ڪو ٽينٽ ڪجهه به نه معنيٰ نه ڪو هي جيڪي ٻيڙيون ٿينديون آهن ريسڪو وارا اهي به نه گهرايون اٿن سڀ ڪنهن پنهنجي مدد پاڻ ڪئي آهي هنن نه اهلن ڪجهه به اڄ تائين نه ڪيو آهي هينئر پنجن ڏينهن کان پوء آيو آهي پنجن ڏينهن کان پوء به هٿ خالي ڇنڊي کڻي ائين کڻي آيو آهي، چئي ٿو مان ڏيندس. ڇا ڪندو هن کان پوء؟ غريب ماڻهو تڙپي رهيا آهن، تباهه ٿي ويا آهن، فصل تباهه ٿي ويا، ٻچا رلي ويا، نه ان جو داڻو بچيو نه پاڻيء جو داڻو پنجو. پنجن ڏينهن کان پوء آيو آهي، پوء به هٿ ڇنڊي آيو آهي، چئي ٿو مان سڀ ڪجهه ڪندس. ڪجهه ڪونه ڪندو. ڇا ڪندو هي؟